Слушайте мою команду. Отделение. Равняйсь. Смирно. С места, с песней, шага, марш! ما سربازانی وطن، ما دلرانی وطن، ما سربازانی وطن، ما دلرانی وطن. کوه را چپه میکنیم در پیش راه دشمن، کوه را چپه میکنیم در پیش راه دشمن، کوه را چپه میکنیم در پیش راه. چی گپ؟ چی گپ شد؟ این نموریتون شما در جهتون ایستد. اما پوفک فوندم کو عسکری قطاره. رفیق کماندیر لبای 4 نفر شما بخیر بیرون بینید بتالیون با دهن زدگی چی؟ دویدن کماندیر بین دین اتستات گذاشته عدول میبینم دونیم تورنی کشته نمیتونه دی چی خیل همین وظیفه مسئول با کار میکنه من حیران اینش میلش یک کماندیر دیگه اومده باور کنید 145 کیلو یگان تریوا گشت وای بدبخت چخیل میده باشد ها الان اکو همش دردی بخیر وای با کدام گفته که خراب شدن در کل زمین چند دادگی در راه بریت بچی پیش دکتر رفته دکتر میدونه چی گفته چی گفته اسب سواری کنید اسب یورغه میدود کو خراب میشه بعد خراب شده 15 روز در بالای اسب سوار شد همیشه ساعت 1:45 روز من هر شب خواب نیستم کو خبر اومد که بیچاره اسب حرام مرده یکی کو الان کماندیر مرا بگنو گوبا شینو چی بگنو ها چی با اخ زدم ترسید بگنو گوبام شینو بعد کو من کارم کار رفتم کابینه در درش شدم دور اومدم در بالا استول یک موش دادم استول جنبید صورتش غلطی با کماندیر هیچی نگو کماندیر در کابینه شناب همین بچه من با شیناس چهرش من در جدی دیگه این بچه که من؟ اوما فیضلیوف اجرگاتون؟ اجرگاتون؟ معلوم من میدونم اینا ای کجا معلوم؟ رنگو نمود رنگ همون کارتشکا باری نمیخه سبزه میخونه بچه دهقانه یا؟ پدرت چی کارت یا؟ پدرم دهقان دهقان؟ آها دهقان وای به حال دهقان پدرت شما چی کاره؟ تراکتوریست پدر خودت چی کاره؟ پدر من سفارتخانه در کار میکنه پاسولتوا در کار میکنه اوتای ما پاسولتوا در کار میکنه با در حق ارمیت تهمت کرده گپ میزنه که فقط بچهای دهقان خدمت میکند اما نه بچه کلان شماده هم کار میکند نماینده بچهای سفارت کار میکند نه چی وظیفه دارد گپ زن در سفارتخانه گپ زن همه فهمد که دیگر هر خیل گمانهای بد نکنه در سفارتخانه باغبانه عسکری قطاری غریب شو لبای تو برای چی قدر بیعقلی میکنی ها؟ شوخی کردم داد Равняйсь! Смирно! Равнение на середину! سرها را بالا میبرداریم عسکری قطاری غریب شو لبای تو برای چی در بین دامهای 82 83 روزی دراز میگردی جواب ده کی گشتم من چه خیل با من گفتن که 8 مرتبه تو را در آنجا دیدن تهمت 7 مرتبه رفتگی من 8 بار نرفتیم برای چی میروی تو روز یکم ایدگردک رفتم من خب دیدم که آدمو هر جا رفتیم منم در اومدم بعد هرچی قند و قندلا دادن از دیگر روز بعد خیلی مراحت کردم 9 پوند میدادن دیگه کاری که من همون طرف روام خیالشون که اكو ما سالداتو گوشنا همش 9 برآورد دادن میگیرد اكو چه خیل برام گفتن که تو 2-3 لیمچه نان گرفته با قسم نظامی آورده ای کو میبخشید من ایو من نمیخوامش که خفا نکنم رحمت من بگوید که نیمی بتالین من خورون سری من شب و روز با عسکری قطاری غریب شو لبای تو دین روز من دیدن که در توی بودی اونجا با وای آخه محله که هم محله میشناسن من حرمت میکنن احترام میکنن توی کنن دعوت راست که من دینا توی بودم امروزم یک توی پگم یک توی زیاد توی دختر نه پگا توی نمیشه دلک چی بلا میشه توی دختر توی بود دختر اتکس کرده یک نوز کرده یکون چی با در من وای بچه نمیگیرم وای خدمت کردگی نیست نگاد میگفته
رفیق کماندیر گوش کن. یک چی پرسم مایلش همین یک چی من نمیفهمم به من بفهمونی چیه؟ آخی منه عسکری گریزی عسکری نبیایی مثال با عسکری نبیایی خودت گودنی و این بلیت میتن نگودنی درست انا اکن وقتی که خودت بیایی خدمت کنی خودت نگودنی و این بلیت گودنی اویستا غریب شو او غریب شو چند سالشی خدمت میکنی؟ من من وتران شدم ملکه چهار سال شد بعد خونه تو نمیری؟ آخه همین نوبتی من بدبخت میشد که و این بلیتشون تمام میشد اینو انا جری من باشی انا پگا توی گروم همه کسا میری حافظاش کی؟ حافظاش کی؟ حافظاش حافظش وای هست کو کی؟ خونی مام با کشال کو کی؟ خونی مام با هسته کو خونی هم موتون با هسته کشال میکنیم کو کیه یو؟ کیه وای؟ ترزه با کشال میکنه افتو ندرود میگیم کو های کیه اخی؟ پرده لیکن وای زور میخونه پرده انا وای توی زور وای زور روزی میخونه. دیگهش با حشر خونی کماندیر با فوندن ریزی میریم همه کسا خاموش دروغ نگوی کماندیری بیچاره 80 90 100 تومان معاش میگیرد و از کجا میارد که خانه میسازد شما نمیدونین می؟ البته نمیدونم من گپ زنم می؟ گپ زن خیتری شما یاد نگیری چیکار میکنن؟ و این بلیت میفروشم خب سیرنا عسکری خطوری فیضلیف این هستم با آشخانه شگا مرش با آشخانه شگا مرش یک دو خب شما نسبت افسران چه تمانیات دارید عسکری خطوری غریب شاه امروز میدونید چی روز است کدام روز روزی ماه یعنی هر سال همین شب روز کم کم خونیکی میشد که روزی ماه میشد آش میتن اون سال هم خیلی آشی با مزه که گشتش نبود یکی خب عسکری خطوری خلیلوف شما نسبت جوان مردانی که تا این دم به خدمت دعوت نشدن چه گفتنی هایی دارید با جوانان جمهوری تاجیکستان با جوانان جمهوری تاجیکستان گفتن آن دارم که بیاید مردک واری رنگ ما خدمت کنن چه اینا ما مردک واری خدمت کرده سیم کو ما را ایشکی نمیزنه ما خودمون میغلدیم در پیش پای دیمبولا دینشا اینا شرین عربی گریانه که ما با اومدی تیمه میجاده گپ زن که در قسم نظامی مهم ترتیب انتظام با درجه اولی دینشا انی متر بلندی چقدر تو سغلطی دی اومد از تراپس کدرف در 6 نفر دبلو سرت یاردم با اومدن نه یاردم دادم هوای چی گفتن انا با تو من با تو گفتن چی گفتن چی یاردم کردن تو نه شکلاتم دادن گفتم من این شکلاتم بگی نه که دینا شب همین خیلی شکلات دادن که تو سهر خونه را تک عسکری خطوری خلیلوف این بکلاشکه برای چی؟ این آوی تورد من Отделение! Равняйсь! Сырно! Налево! Направо! Кругом! Кругом! رفیق کماندی یا دیونه چیای روی ما میگیری؟ خیالت که من نمیدونم ماتیر زیرش میدونم عسکری خطوری غریب شاه کمانده بالا کروگم عسکری خطوری عزیموف لبای با طرف چپ با کازارما بگو مرش همین کماندیر چند روز کماندیروفکا به خونش نرفته اویلش قریب فراموش کنه خونه برفته اکو زنش عقفا گفته که عزیزه کم گفته باز زنش میدونه چی گفته اوه رفیق پراپورچی با اومدی می گفته بیا یک سرود خونی ها تو اومدنی همونه هوا یا بیا با نابد نمیرسه میگن کو مچم اومده اومدن کنی
اوچوتی من خبرگیری آمده منه آن آمده کنی دیه آنه سردت بچمه در قدی پست جانمه در تلپک و در کمانی کتف جانمه در تلپک و در کمانی کتف جانمه تو گردن نکچ نگی به پیشی آچته تو گردن نکچ نگی به پیشی آچته جان بچه جان بچه جان در گردن کجی انتظار جانمه در گردن کجی انتظار جانمه بالا شده یا؟ نه پرده شده 75 کیلو بودم 53 کیلو شدم ای آچای جان چی با کلامم کردی این نیستود گفتی خدمت روانم کردی این نیستود گفتی خدمت روانم کردی این خدمت گفتگید جدا زور بوده این خدمت گفتگید جدا زور بوده ای آچای جان ای آتای جان شجایو دلیر نیو چومو شدنی شجایو دلیر نیو چومو شدنی چوموش چیه؟ زیر دایی زیر شدگی شیری نر دستک زنی و پازنی هایت مرا کشت چشمانی خماری و نگاهت مرا کشت چشمانی خماری و نگاهت مرا کشت از خانه به بچم کدو آوردمه از خانه به بچم کدو آوردمه دوستانی عزیز خشانی عزیز هم شلغم و هم کدو خوری هاش مرا کشت هم شلغم و هم کدو خوری هاش مرا کشت ای بچه هم کدو اگه ناز میدید ایخونه کدو شما اینجا کدو بسیار شلغم همه جهت ای آچای جان سرولی باسمان گرمه تشویش نکشد خورد و خوراکبان صده تشویش نکشد خورد و خوراکبان صده تومت کردم در خدمت خورا خوبه تومت کردم در خدمت خورا خوبه ای آچای جان دروغ مگنه پرویده یکم دویم دفترای میتنه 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 نقص بدای بیاین خدمت کنید شکر من امروز این دوره ما رحمت زنک رحمت بعضا وقت خفه میشه که من شب دیر میبیم آخه خدمت ملیسه همین ده رحمت اینجا همینقدر توی فایز زور دادن من با چی دادن؟ من با گل دادم با گرامت دادن چه؟ پول ندادن؟ پول برمیتن فقط همین زنک پچی پول حالی همیش نقد میشن مایل سلامت رفیق کماندیر سمیرنه رفیق کماندیر کماندا سمیرنه ملکه سوس رفیق کماندیر هو یانگام اسکو نفهمیدم هو یانگام اسکو کدومیش؟ وای سیو مشکو پیش تو اومده چی؟ پیش تو اومده سمیرنه پیش تو نه پیش شما پیش ما دین اومده بود
من تو کجا روی کردم بزرگ برای چی برای گوشت گوشت چی گوشتی گوسپند تو گوشت چی آوردی گوشتی گو اچبا گوشت گوسپند آوردی آخه همون قصابا گفتم که گوشتی گوسپند گفت که فرق نداره همین گو قطعی هم گوسپندا گشتنگه جنایتکار بیار بیارم تز بیار حاضر پیش بدرا جمیا پیش بدرا پیش بدرا راست به السلام اکا کماندی اکت خونی اوچت با چی گپ شب که من اوجا فوتبال کردم کی ملسو تو خودت کجا با بودی خدمت دروازه‌بان شینوندن پرتا ها چی گپ چی نه گوش کن من نگاه کن چهره تو شیناس من میتونم گوجه به دیدگی بیسو دیدگی من تویا ها ما اینجا تست خبر میگیریم تسز میبیایی اوه خوش خانه کارمند ارگان چی با آتش زدی چی با علو زد خانه مردکا ما خونه کارمندی ارگان آتش پتاشی نزدم ما ها من نکردم من بگردن نمیگیرم نمیگیری نه بگردن نمیگیرم باز یه عدل نابرومت هست ناو تشکیل کردگی نده اولی اگر جیغ زنم همین خیمه زنه که مردی لیل بگردن میگیره اوزی یک دو نه خیلی کشنگی نیست دخی من علو نزدم یا واقعا روی دو دخی بعد همون خونش درگیری چه خیلی واقع شد او چند بود که همین خونه ده موشی کلانه موش و موشا بیا بکش که اما پول مول لیباسو را خوردگه برای همین موشا کفتم یافتم الان قموش بود حضور قره موشم بنزین در تر کردم هم در دادم جانش سختی کرد موش دستم هوی خورد همین دوی خونه هم ملسان در اومد خونه همسویا بچه شد او همسویا بیزنسمن باید کارمند ارگان یا بیزنسمن میاد کارمندی اونگر با بیزنسمنی هست نه اوه. چی بیزنس میکند باید خلاپوشکا میفروشه از خطای میبیارد نه اپتیمالی مردم میگیرم خلاپوشکا را بعد چی شد اپت میگیرم میفروشه با خلاص خود این گپا تو یگون که جای دیگه بگفتگی نه یگون جا فقط من بگفتگی می گازن کنی بعد هم پول خلاپوشکا کو هم ماشین اینا مارکا گیریم خرید می اوه اینا خیلی مارکا ماشین زپارژ ریز خریده گیرم بعد همون موش سوخت بعد قفاش پیش کم سر کردم قفا همون موش که درون اوغل دا دور اومد اوغل همون کارمندی ارگان دا دور اومد بعد چی شد بعد در درون اوغلش داد نتای کارابکای چی بود کارابکای نه خلاپوشکا موندگی بود همون موش در گرفته همون درون کارابکا دا دور اومد همون خانه تلق و پلق سر شد کافید خلاپوشکا در درون اوغل دو گاو دو گوساله جینجک زد بعد چی شد من مرا ملسا فرود کرد خانه شون بود همونجا خانه شون مرا لات کرد چیکار کرد لاتم کرد لط نکرد باید تو با ادب داد ادب فهمیدی خیلی خیلی ادبی داد که همه جون سیاسی بعد چی اگر کارمنده ارگان گرفته بردن همون عدل با نگو که خونه کارمندی ارگان در خلاپوشکا بود چی بود ترق و پرش همه فهمیدگی بود با نگو خیلی که بهم بود جزا میدن گفتم خب چی بگم بعد بگم که ترق و پرق چی بود گفت که بگو که در همون اوغلش جیگاری پاپکار میکو بگو که اوغل نام خیلی بود ترق و پرق هم جیگاری عجایب ها تو جنایتکار عجایب بودی ها با اسماعیلش یک دیل دیگر روی زده است فهمیدی کدوم دیل؟ دیل 248 248 قسم A B V G D E U J Z کلمین همین خیلی بسیار باکی فهمیدی می چی بر ریشی بابای برفش سوزوندی ها ریشی بابای برای چه سوزوندی تو اکه کمانه او ریشی بابا برفی من نسوزوندم ها حبی بابا برفیشی چی شد امروز پیش از 40 سال نویدش تگی بودم که یکی بابا برفی من آدی گو بچم یاد خیجا بیو من خیلی پیش بابا برفی رفتم خیلی رفتی رنگ آدم روی نمیشد ملایم روی نمیشد میخیر آخه ما هم خیلی نمیگردیم خیلی بعد شد باگو بچم ناس نداری بزنیم کافی نفتم نه ناس ندارم سیگارت دارم گفتم چی داره سیگارت سیگارت نه سیگارت پر دسته نخل نکنی گویا یکم قهرمان نیچون دایتا تو من خیلی ناجنسک لبین همین میزنم کو آخه ما چیکار کنیم سر تو خوریم باز یه بانگی خطر زنم دامش گپ زن
багу ки бачам сигарет бите 4 та дуд кинем сигарет додам гу бачам гирён ку гугурчу озира намедони чи хела ам хелдар мети аз куркаш мепараку ам хелдар додам парет риш пахта бу ам хел зад сух баба бафи қапф кардам ки намуд вай калакаду одам пахта пуф мекунад я я гуфтум пуф кунам бумра ки хели набарот чиди хели сиди як алангаза бабай бафиату куҷоба қараболо 15 корпус ба хоб чандум корпус 15 мурд мивай не намурда базур нафас мекаша одамгари гуфтани гап аст ягон бор рафта хабар гирифтими о рафтам нашинохтам я чӣ ба 90% сухтаги сипсо шудагам инаш дарди ба хайр бо як ҷинояти дигар кардӣ худ қоил шав кадомаш буд кадомаша балиса накадем неки ман чӣ милисара задам милисая задия вай бечора балниса ба хоб анаму милисара ман назадам ана вая ки зад ҳама гунора дар сари ман мезананд ки зад вая ӯ худаш худша зад чӣ хеле зад пештараш пачақ буд гапзан анам милисат да пешаму нами пеш нами центр ба марказдаштаги о яки мара дид ами хе нигоҳ кард ами тарафи ман гуфт ки иҷабиё пеш рафтам гуфти хела пушка кафонди гуфтам не ака командир ман накафондам гуфти кафонди кавза ты хела пушка кафонди гуфтам ака милисат дод наза ки овозот мегирад гуфт корите набоша мы институти санъат шӯъбаи опера тамом кардем овоз меразад баъд чӣ шуд давомаш баъд қат як ҷураш ба шапкаш аз сараш гирифт ҷураша дод пеш як девори цементблок ба ман амо ам хеле нигоҳ кард ду бор тарафам ам хеле кард аз чашмош фаҳмидам ки ози калачқаи дар калам мезанам ба ам хеле ки зад ман калам аише кардам сар мерезад дар цементблок зад бахну то кашдаги будам сараш то охури хеле нигоҳ кард а бача шумо асанисени ту қаҳрамон нишон додими рафиқ командир мо барои табрикоти шумо як суруд бухонам рафиқ командир ту акун ба ин корада халос шуданими не сурудам мехонӣ бо як 10 сола ки дигаам истироҳат мекунӣ майлашми як ҷои зӯр ҳаст унҷа ба куҷо як ҷоҳа ки зӯр аст ман ҷоша намегӯям худат мебинӣ унҷа хеле ки ман мехонам суруд шумо баробари ман хоне рафиқ командир суруди нағд ми танқид намекунем не росташми